انت شوف ممكن ما في شوف شوف انا امس بالليل صحيح ها هاي فيديو انا سبزي کا ویجیٹیبلز کا یہ جوس کا باسکٹ بال کا لو بول رہا تو اس نے بھیجا تمیز نو بٹ بات تمیز ہے ادا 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 سے ہے ادا ادا هذا سميث ايش هذا بول سمسم هذا ريد كلر هذا براون هذا فول هذا كلر براون هذا بول تاني فول تاني قلم جيب فلپینو کلام جی پورا سنا کلام ممکن مدیر ہندی مادن جیب آئے واہ اللہ طول سورا سورا مادن جیب ہوا گبران وہ انجینئر کبیر مدیر گبران کلام گبران ہے نیم نیم گبران انجینئر میمی ہے سر نانی نانی محدث ایوہ محدث کبیر ایوہ اشرف سم سم